اے او عمر فاروق، ناں ہی بڑا سوہݨا ہے تے ایندا ساؤنڈ وی بڑا سوہݨا ہے۔ کیا بات، سبحان اللہ۔ ساؤنڈ وی سوہݨا۔ بڑا سوہݨا ہے اور پڑھاوݨ والا جوان ہے۔ جݙاں ہی کوئی محفل سجائی کرو، ایں جوان کوں یاد کیتا کرو جو اے ساؤنڈ سوہݨا چلے چلے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ بڑی مہربانی، میں پڑھدا پیاں، سماعت فرما، عرض پیا کرنا ہوئے، بسم اللہ۔ مٹھا مدنی، انہاں نوں سلام جنہاں ݙٹھا مدنی۔ یار تیݙا پتر دبئی چلا ونڄے، سعودیہ چلا ونڄے، انگلینڈ چلا ونڄے، جݙاں چھٹی تے واپس ولدے، اماں خوش تھی پوندی، آہدی ہے، بسم اللہ، میݙا لال آ ڳئے۔ بابا خوش تھی پوندے، آہدے، بسم اللہ، میݙا ٻچڑا آ ڳئے۔ اے یار دوست خوش تھی پوندن، آہدن، بسم اللہ، ساݙا یار آ ڳئے۔ آؤ کلمہ گو بھائیو، اڄ میݙے پیر محمد جاوید نے میلاد دی محفل سجائی ہے۔ او میلاد دی محفل چ آوݨ والیو، اڄ سوہݨے نبی واسطے تساں وی آکھو چا بسم اللہ، بسم اللہ، سبحان اللہ۔ پڑھ وے جوانا، بسم اللہ، مٹھا مدنی، انہاں نوں سلام جنہاں ݙٹھا مدنی۔ او جنہاں نے منایا اڄ جشن میلاد، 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 جنہاں نے منایا اڄ جشن میلاد، اللہ کرے رہݨ ایندے ویہڑے آباد۔ کیا بڑی مہربانی۔ او جنہاں نے منایا اڄ جشن میلاد، اللہ کرے رہݨ ایندے ویہڑے آباد۔ اوئے اللہ کرے رہݨ ایندے ویہڑے آباد۔ بسم اللہ۔ اتھائیں ٻیٹھے وے کہ ٹر ڳئے؟ کیا بات ہے، سبحان۔ اگر ٹھر تے ٻیٹھے وے تے آکھو سبحان اللہ۔ اگر میں ایویں شعر اشعار پڑھدا ونڄاں، وقت گزر ویسی۔ اے میݙے سڄݨ آئے ٻیٹھن، آقا دا میلاد سݨݨ۔ میں اللہ دے قرآن وچوں سوہݨے نبی دا میلاد بیان کراں۔ مالک کائنات نے اپݨے کلام مقدس دے اندر بہترین رنگ دے وچ بڑے خوبصورت انداز دے وچ سرکار دی عظمت اور شان ایں بیان فرمائی ہے۔ اگر اجازت ہووے تے میں ہݨ پڑھاں قرآن۔ کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ اللہ دے قرآن کولوں میݙے کولوں ٻیا وݙا وعظ کائے نہ ہوسی۔ آؤ سݨو خدا دا قرآن اور سوہݨے نبی دی شان، جو مالک کائنات نے اپݨے پیارے حبیب دی شان بیان کیتی کیویں۔ مہربانی سئیں۔ آؤ سماعت فرماوو، بے نیاز دا اعلان، اللہ دے قرآن دی منظر کشی۔